I S P R موجب army chief general Qamar Javed Bajwa کي آمريڪي سينٽرل ڪمانڊ جي ڪمانڊر جنرل جوزف ۽ هڪ آمريڪي سينيٽر ٽيليفون ڪيو. ترجمان موجب جنرل جوزف آرمي چيف کي ڪوليشن سپورٽ فنڊ بابت آمريڪي فيصلي کان آگاهه ڪيو. سندس چوڻ هو ته هو پاڪستان جي دهشتگردي خلاف جنگ ۾ ڪردار جي واکاڻ ڪن ٿا ۽ موجوده صورتحال عارضي مرحلو آهي. I S P R موجب جنرل جوزف چيو ته آمريڪا پاڪستان اندر ڪنهن به هڪ طرفي ڪارروائي جو نه پيو سوچي، هو افغانستان خلاف پاڪستاني ڌرتي استعمال ڪندڙن کي منهن ڏيڻ لاء سهڪار چاهين ٿا. پاڪ فوج جي ترجمان موجب آمريڪي سينيٽر به آرمي چيف کي سيڪيورٽي امداد بابت آمريڪي فيصلي کان آگاهه ڪيو. I S P R موجب army chief general Qamar Javed Bajwa آمريڪي جنرل آڏو واضح ڪيو ته پاڪستان آمريڪي امداد جي بحالي لاء نه چوندو. هن چيو ته آمريڪي امداد نه به هجي تڏهن به پاڪستان دهشتگردي خلاف ڪوششون جاري رکندو ۽ اسٽيڪ هولڊرز سان گڏجي دهشتگردن کي انجام تائين پهچايو ويندو. پاڪ فوج جي سربراهه چيو ته آپريشن ردالفساد ذريعي ڪارروايون ڪيون پيون وڃن، پاڪستان ۾ هر رنگ ۽ نسل جي دهشتگردن خلاف ڪارروائي جاري آهي. آرمي چيف چيو ته پاڪستاني قوم سمجهي ٿي ته ڏهاڪن کان جاري سهڪار باوجود تازن بيانن سان دوکو ڏنو ويو. آمريڪي ڪمانڊر افغان پناهگيرن بابت پاڪستان جي قدمن جي واکاڻ ڪئي. آرمي چيف افغان پناهگيرن جي واپسي انتهائي ضروري قرار ڏئي ڇڏي.